سورة الليل. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والليل إذا يغشى والليل إذا يغشى والليل إذا يغشى والنهار إذا تجلى والنهار إذا تجلى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى وما خلق الذكر والأنثى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى إن سعيكم لشتى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى فأما من أعطى واتقى فأما من أعطى واتقى وصدق بالحسنى وصدق بالحسنى وصدق بالحسنى فسنيسره لليسرى فسنيسره لليسرى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى وأما من بخل واستغنى وأما من بخل واستغنى وكذب بالحسنى وكذب بالحسنى وكذب بالحسنى فسنيسره للعسرى فسنيسره للعسرى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى وما يغني عنه ماله إذا تردى وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى إن علينا للهدى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى وإن لنا للآخرة والأولى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى فأنذرتكم نارا تلظى
فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى لا يصلاها إلا الأشقى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى الذي كذب وتولى الذي كذب وتولى وسيجنبها الأتقى وسيجنبها الأتقى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى الذي يؤتي ماله يتزكى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى وما لأحد عنده من نعمة تجزى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى إلا ابتغاء وجه ربه الأعلى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى ولسوف يرضى ولسوف يرضى بسم الله الرحمن الرحيم والليل إذا يغشى والليل إذا يغشى والليل إذا يغشى والنهار إذا تجلى والنهار إذا تجلى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى وما خلق الذكر والأنثى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى إن سعيكم لشتى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى فأما من أعطى واتقى فأما من أعطى واتقى وصدق بالحسنى وصدق بالحسنى وصدق بالحسنى فسنيسره لليسرى فسنيسره
لليسرى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى وأما من بخل واستغنى وأما من بخل واستغنى وكذب بالحسنى وكذب بالحسنى وكذب بالحسنى فسنيسره للعسرى فسنيسره للعسرى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى وما يغني عنه ماله إذا تردى وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى إن علينا للهدى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى وإن لنا للآخرة والأولى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى فأنذرتكم نارا تلظى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى لا يصلاها إلا الأشقى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى الذي كذب وتولى الذي كذب وتولى وسيجنبها الأتقى وسيجنبها الأتقى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى الذي يؤتي ماله يتزكى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى وما لأحد عنده من نعمة تجزى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى إلا ابتغاء وجه ربه
ربه الأعلى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى ولسوف يرضى ولسوف يرضى. بسم الله الرحمن الرحيم والليل إذا يغشى والليل إذا يغشى والليل إذا يغشى والنهار إذا تجلى والنهار إذا تجلى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى وما خلق الذكر والأنثى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى إن سعيكم لشتى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى فأما من أعطى واتقى فأما من أعطى واتقى وصدق بالحسنى وصدق بالحسنى وصدق بالحسنى فسنيسره لليسرى فسنيسره لليسرى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى وأما من بخل واستغنى وأما من بخل واستغنى وكذب بالحسنى وكذب بالحسنى وكذب بالحسنى فسنيسره للعسرى فسنيسره للعسرى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى وما يغني عنه ماله إذا تردى وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى إن علينا للهدى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى وإن لنا للآخرة والأولى
وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى فأنذرتكم نارا تلظى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى لا يصلاها إلا الأشقى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى الذي كذب وتولى الذي كذب وتولى وسيجنبها الأتقى وسيجنبها الأتقى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى الذي يؤتي ماله يتزكى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى وما لأحد عنده من نعمة تجزى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى إلا ابتغاء وجه ربه الأعلى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى ولسوف يرضى ولسوف يرضى सूरतुल लैल मक्की सूरत है। इस सूरत में सबसे पहले अल्लाह सुब्हानहू तआला ने रात और दिन की कसम खाकर कहा है कि जिस तरह दिन और रात एक दूसरे से मुख्तलिफ होते हैं, एक में अंधेरा होता है और दूसरे में रोशनी होती है, बिल्कुल इसी तरह नेकी और बुराई भी एक दूसरे से मुख्तलिफ होते हैं। जिस तरह डर और बाधा मुख्तलिफ होते हैं, इसी तरह हर इंसान की कोशिश भी एक दूसरे से मुख्तलिफ होती है। जो नेकी के काम करता है सारी कोशिश जन्नत में जाने के लिए करता है, उसे जन्नत मिलती है, और जो बुराई करता है, गुनाह करता है, सारी कोशिश उसकी दुनिया के लिए होती है। जो बुखल करता है, अल्लाह के रास्ते में खर्च नहीं करता, हक़ को झुटलाता है, ईमान नहीं लाता, उसे जहन्नुम मिलती है। और जो अल्लाह की राह में खर्च करता है, ईमान लाता है, अपनी इस्लाह करता है, तज़किया नफ्स करता है, उसे जन्नत मिलती है और वो वहाँ खुश हो जाएगा। आइए इस सूरत का तर्जुमा याद करते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वल्लैली, कसम है रात की, इज़ा जब, यख्शा वो छा जाए, वन्नहारी कसम है दिन की, इज़ा जब, तजल्ला वो रोशन हो, वबा
اور اس کی جس نے خلق پیدا کیا الذکر نر کو والانثی اور مادہ کو ان بے شک سعیکم تمہاری کوشش لشتی البتہ مختلف ہوتی ہے فاما تو رہا من جس نے اعطا دیا واتقی اور تقوی کیا وصدق اور تصدیق کی بالحسنی بھلائی کی وسنیسرہ پس ان قریب ہم آسانی دیں گے اس کو لیلیسری نیکی کی اور اما رہا من جس نے بخیلا بخل کیا واستغنی اور بے پرواہی کی وکذب اور جھٹلایا بالحسنی نیکی کو فسنیسرہ پس ان قریب ہم آسانی دیں گے اس کو للعسری تنگی کے لیے وما یغنی اور کس کام آئے گا عنہ اس کو بالہ اس کا بال اذا جب تردی وہ ہلاک ہو گیا ان بے شک علینا ہمارے ذمہ للہدی البتہ ہدایت ہے وان اور بے شک لنا ہمارے لیے للآخرۃ البتہ آخرت ہے والاولی اور دنیا فانذرتکم تو خبردار کیا میں نے تم کو نارن ایک آگ سے تلظی جو بھڑکتی ہے لا نہیں یصلاھا داخل ہوگا اس میں الا الاشقی مگر بدبخت الذی جس نے کذب جھٹلایا وتولی اور منہ موڑا وسیجنبھا اور ان قریب بچا لیا جائے گا اس کو الاتقی سب سے زیادہ جو پرہیزگار ہوگا الذی وہ جو یؤتی دیتا ہے مالہ مال اپنا یتزکی کہ پاکیزگی اختیار کرے وبا اور نہیں لأحد کسی ایک کے لیے عندہ اس کے پاس من سے نعمت نعمت میں سے تجزا جس کا بدلہ دیا جائے گا الا ابتغاء سوائے تلاش کرنے کو وجہی رضا کو ربی ہی اپنے رب کی الاعلی جو اعلیٰ ہے اور لسوف البتہ عنقریب یرضی وہ راضی ہو جائے گا